السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں جی محمد تیمور، تساڈے دے پیو یوٹیوب چینل حافظ تیمور آفیشل۔ سب تو پہلے گزارش ہے کہ میرا چینل سبسکرائب کر کے نو، ویڈیو چنگی لگے تو لائک بھی کرے، سوچا تھوڑی بڑی مہربانی، تھوڑا حوصلہ افزائی تھی وینا۔ اج وننا یار لنڈا گھنن پیرو دے موڑ تے، لیکن وہ مسئلہ یہ تھی گیا کہ اج میں ستا رہ گیا، نماز پڑھ کے تے ستا تے میری اکھ نہیں کھلی، میری اکھ کھلی ہے تقریباً 10:30 بجے، تو وہ اس وجہ تو اج لیٹ تھی گیا، نہیں تو اج موسم بھی ہے ٹھیک ہے، زبردست موسم ہے، تے وہ جو رہے تو میں آخ ویسا اج لنڈے گھن سا، تے یہ جڑا سامان شمان گھننا ہے وہ گھن کے تے گھر بھی جیسا، لیکن وہ ہے کہ اج لیٹ تھی گیا، ہوں انشاءاللہ کل ویسوں، تے اج دا بھی لوگ جو رہے ہوں میں آخ شروع کراں چا، تے باقی انشاءاللہ جی میں ویڈیو نویں آسن میں دیا نال نال تو آپ کو دکھائے سنگا دیا، تے تو سا رامنا ویڈیو دے نال۔ جی تو دوستو آیا ہم آج گلشن آباد پڑھاوان ہے، تے گلشن آباد آیا تے بچن دیا چھوٹی ہے، میں آکے تو مسجد دکھاوان جا، گلشن آباد دا مرکز جا رہے وہ سونا خوبصورت جگہ بنی ہوئی ہے، اے وہ وڈی مسجد بنی ہوئی ہے، اے جی گلشن آباد کی مرکزی مسجد جی ہے نا، وہ گلشن آباد کی مرکزی مسجد جس کو آخا ہے مرکزی مسجد، باقی بات اے روڈ ہے، اے مارکیٹ ہے گلشن آباد کی، تو آپ اگو تو روڈ بھی دکھایا سا ان شاء اللہ۔ جی تو دوستو اے بھی مارکیٹ ہے گلشن آباد کے بچ، یہ بہت وڈی سٹی ہے راول پنڈی کے بچ، تو بہت پرانی سٹی ہے گلشن آباد جس کو آخا ہے گلشن آباد، المکہ پلازا اڈیالہ روڈ، المکہ پلازا چاہیا جی میں، دیکھا زبیر بھائی کل وینا جو جیو کرنا ہے، زبیر بھائی کل وینا موبائل تے کلی چڑھاونی ہے، دیکھا بیٹھا تھا موبائل تے کلی بھی چڑھاؤں چاہتے ملے گی نا، زبیر بھائی دی دکان حافظ ہی کونی آج بیمار ہے، او ہو زبیر بھائی تلے کون ہے اتنے آئے بیٹھے، یہ بیٹھے جی زبیر بھائی، یہ مال مکہ پلازا زبیر بھائی، السلام علیکم جی زبیر بھائی، کیا حال ہے، خیریت ہے جی، ٹھیک ٹھاک، اور سناؤ کام شروع ہے، سیلنگ کیا بات ہے، زندہ السلام علیکم، تھانے جیسا دودھ ہے جی 50 روپے کا، یار میں دوست سارا میں اس کو دودھ گندا پیا چاہ بنا یار، اثر تو بعد چاہ نہ پیو نہ سر درد کیا خیال، نہیں نہیں چاہ میں اتنے بنا تھا رام کا ٹائم ہے جی، اے تو پھر جس ٹائم ٹائم ہوئے اس ٹائم ساتھ کیتا کرنا، ہوں اذان کا ٹائم ہے تین پتہ پر میں اذان تے جانا، بنگلہ دیش دے لینے 10 روپے، یہ انڈیا دے 5 روپے، دیکھو انڈیا دے نہ تے بنگلہ دیش دے جی، تو دوستو میں ہوں مسجد ہی آ گیا الحمدللہ، دودھ گھن کے مسجد ہی آ گیا، تے بات ہوں اذان دا ٹائم ہے، بالکل اذان دا ٹائم ہے، نال لگا کر اذان دا ٹائم ہے، اذان پڑھ کے تے نماز پڑھ کے تے بات انشاءاللہ مل دیں،
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر حيا الصلاة حيا الصلاة تو دوستو اذان پڑھ گئے تے ہن نماز دا ٹائم انتظار ہے نماز دی نماز ہی آون لگا ہے تے نماز پڑھ کے تے ملدے ہیں